السلام علیکم سئیں، میں تہاݙا زید ولاگر تے تساں ݙیہدے پئے میرا یوٹیوب چینل۔ تے اڄ اساں نویں ویڈیو دے نال تہاݙے نال ہیسے۔ تے اڄ اے جیڑھا اساں اے کبوتر اݙیسوں چٹا، تہاݙے سامݨے چڳدا پئے۔ پچھلے ہر دفعہ مطلب بھڄ ویندا ہا تے ایندا جٹ اے جیڑھا جو کینسے اݙیندے پئے نال۔ اتھوں میں اݙیندا پیاں، کھڑساں اتھاں۔ ولا چیک کریسوں لہندے یا نہیں لہندا۔ اے لڑدے ہی ہے، اے ݙیکھی، ݙیکھی جو۔ اے ݙیکھو۔ فل نر ذمہ واری دا ہوسے۔ پر ویچݨا کائنی اساں۔ اے ݙیکھو۔ چل بھئی۔ اُݙ۔ اساں ݙرے کھڑے ہاسے جو سئیں اے کائنا ولسے، مطلب اتھائیں وی ول آئے۔ تے میں تہاکوں ایندے جٹ دی وی اݙاری ݙکھیندا۔ چا وا بھئی بدک۔ اے دلہ تراکھدا نہیں، او جݙے تراکھدے پتہ لڳدے جو کبوتر ویندا پئے۔ اونکوں چھوڑ بھئی، چھوڑ ݙے، چھوڑ ݙے، چھوڑ ݙے۔ اے وٹھی، اے وٹھی نا، اتھاں ٻہہ تلے توں۔ اے سئیں ساݙا سٹار ہے، بدک حسین بدکی، ڄاݨدے تاں ہوسوس۔ آ بھئی۔ اوئے آ۔ اے چاوے کپڑا ہوندا ہے۔ میکوں لڳدے تہاݙے سٹار کوں سردی لڳی ٻیٹھی ہے۔ اوئے کینسی۔ اسیں کوں بغیر آواز دے سݙیندے پیوں، ݙیکھسوں لہندے یا نہیں لہندا۔ ہݨ اینکوں تھوڑی جئی چوڳ ݙے گھنوں۔ ہݨ اڄ نوں بعد انہاں کوں ݙیسوں کلھا کلھا، اے کٹھے جٹ اݙیندوں خراب اݙدن۔ لڳدا پیا تہاکوں ویڈیو جو کیویں تڑاکھدا پئے۔ صحیح کائنی کیا ویو؟ گھٹ ہوندا پئے۔ بند کر۔